أربعة تكبرات قطري أو قطري أربعة تكبرات علونا زي تمالتي مقدال مدمر مرباح ممقال اليوم تم أربعة تكبرات ناي قطري لنا نصوم مالتي بأديشن ويدما بمدمر كنجمر هجم جمر تانتا نقبر يور أمتل MG يعني زي تماتي مينستا يمن سام نيمنار ناب إذن أسني حبر روحان رخو لهم مجمر أماتي سنة أسي ناي حبر روحان ركب سلازي كلتا بلعلي سلسته تدمرو حدا بلعلي تشعات توهبنا له نزي بخمينا رخبنا كلتا بلعلي سلسته تدمرو حدا بلعلي تشعات مجمرة يمن سام ها مينست زن أسني حبر روحان ركولا لازن أسني حبر روحي ناي سلسته تشعات ماتي ماني سلسته تشعات سلازي سلسته بتشعات أتوني مهنات سلسته زروها بسلسته تشعات استمرنا سلسته بسلسته سلازي كابزيوم زن أسني حبر روحان وصل نحكينا تشعات اللو ماي سلازي تشعات ناي كلتيوم زن أسني حبر روحي ماي نحرداهم خوين حجي ناي كلتيوم تشعاتهم وصل نحرداهم اليوم كلت أبتحت زلو رقحتي ما عرفت تشعاتهم وصلهم سلازي نزا سلسته بخنديك نرابحينا مايتي بسلسته خنا نرابحينا زين تعيدوا لهم كلت أبلعلي سلسته حكيرو تدمرو حادة أبلعلي تشعاته زيادة لا سلازي اليوم دحداتوها هيبهم نالو سلسته تشعاتن ببينهم دلو حجي تشعاته زن أسنى حبر رأوحن تريلنا كلت يوم زوم أبتحت دلو توم رقحتي ويدما توم مقالتي حدا عينت كون لو ما سلازي حدا عينت كون لنا نحدا خوينهم نسلسته بسلسته خنا رابحينا مايت نزي بسلسته خنا رابحينا بسلسته نزي نحر رابحينا نزي تمقالون لك بسلسته خنا رابحينا مالتي سلازي ازي سلسته بسلسته مسترابحه تشعات خلنا يزها تشعات له سلازي ولا حنت مربح وي مبزح يلني مخناتو اوريدي تشعات هيونا سلازله سلازي ازي تشعات كونلنا ندحر كوينو بسلسته ربحنا تشعات خلنا لنا ماتي نزي بسلسته ندحر ربحنا نزي مقالي نزي تمقالون بسلسته خنا ربحنا نزي بسلسته ربحنا نزي ها بسلسته نربحهم معرا مالتي خلتيهم بحد عين قصرنا نربحهم سلازي كنديك مثلا كلتا زروحه بسلسته شدشة قوني مالتي سلسته زروحه بسلسته خاني تشعات قوني مالتي تدمره حدا بلالي تشعات نبلالنا مالتي تدمره حدا بلالي تشعات سلازي تاينا غيرنا زلنا حجي زنا أساني حبر رواح رخيبنا زنا أساني حبر رواحي ازيو كلتا بلالي سلسته نيرو مجمرة ازخا حدا بلالي تشعات نيرو سلازي ازوم رقحتي حدا عينت كونو سلازلهم زن أساني حبر روحان ركبالنا زن أساني حبر روحت تشعات ترخيبنا سلازي تشعات نحركوينو زون تشعات تخون اللو تشعات تخون نحردا خوينو خب خندي قطر خنا رابح لنا بسلسته هنا سلسته زروح بسلسته تشعات سلازي بنا نزي مقال ويد ما نزروح بسلسته نحرر ربحناو نزل على زلو تمقالون بسلسته نرابح مايتي سلازي كلته بسلسته مسر رابحناو شدشه مزلنا سلسته زروح بسلسته قا تشعات مزلنا سلازي شدشته قبل تشعات تدمرو حدا قبل تشعات خويننا مايتي ابزل لك خمسه مالتي بدحري نزيوم ها انت نقبر كابزوم تحت دلو ها انت هنوسنا كاب تشعاتن حدا روح خنوسنا تشعات مايتي نشدشن نحدا مستمرناهم شدشه تدمر حدا خاني شوعات خويننا مالتي سلازي يخون شدشه تدمر حدا شوعات زتمولو كابزوم كلتا خاني تشعات حدا تشعات خنوسنا تشعات ما سلازي تملسي شوعات قبل اللي تشعات خويننا مايت لازم بزي حقاب غيرنا ها كندمر نخلينا مايتي لازم خندمر كلنا تناي مجمرا نغبرو اي كلتيوم زن اسني حبر روحي كنركب علينا مالتي اي هوب ترداتكم تكون كالي سبتراخون ويدما مغدال مالتي اب مغدالون حدا عينت اسرار حيدلنا انتي دا فلي دبلو እቲ ምድማር ጸንሂ ዝኻኒ ነጉድል ኣብቲ ክንውስከልና ብዝኻ ነጉድል ማለት እዩ ስለዚ ሰለስተ ኣብ ልዕሊ 4 ሰለስተ ኣብ ልዕሊ 4 ዝጎደሎ
حادة بلعلي سلسته حادة هبلعلي سلسته حجي زنقاسني حبر راه نركبلنا حجون زنقاسني حبر راحي ኣብዚ ሕጂ ኤንከልት ወይ ድማ ዝቐለለ ነዚኦም ክነራብሖም ንኽእልና ነዞም ታሕቲ ዘለዉ ረቋሕቲ ወይ ድማ ነዞም መቐልቲ ክነራብሖም ንኽእልና 4 ዝርሖ ብ3 12 ስለዚ ብዝቐለለ መገዲ ናይ ሓባር ረቑሒ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ናይ ክልቲኦም ክንረክብ ንኽእልና ማለት እዩ ስለዚ እዚኦም 12 እንድሕር ዳኣ ኮይኑ ናይ ሓባር ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክልቲኦም 12 ክመፁልና ዝኽእሉ መገድን ክንደልል ኣለና ማለት ስለዚ ነዚ ብክንደይ ክነራብሖ ኢና ن4 ب3 نرابحه نزل 4 ب3 نحر رابحنا نزل 3 ون ها بخندي كنا رابح لنا ب3 لك كنفولي بلان مالت ب3 نرابح اذا 3 خاني 10 15 لنا نحر كينو ب4 كنا رابحنا مالت ب4 نرابحه نزل ب4 نحر رابحنا نزل تمقالين حدون ب4 كنا رابحنا مالت يكون عندي يا سلازي 4 ب3 12 كمصلنا يخون 3 ب3 9 4 ب3 12 زغودلو 1 زروبها ب4 4 3 زروبها ب4 خاني 12 ስለዚ ናምንታይ ቀርና ለና ናይ ክልቲኦም ረቑሒ እንታይ ገርና ለና 12 ገርና ለና ማለት እዩ ስለዚ ናይ ክልቲኦም ረቑሒ 12 ንሕድኦን ካብ ናይ ክልቲኦም ሓደ ክንወስድና ካብ ክልቲኦም ማለት እዩ 12 ንወስድ ካብ 9 4 እንድሕር ጉሊልና ከዓኒ ክንደይ ክኾን እዩ 5 ክኾነላ እያ ማለት እዩ ጉድ ስለዚ እዚኣ ኣብ ርቡዕ ኩርና ንሪኣ ዘለና زيالك أخم كم زيات نقرنا دلام عادي 3 قبل 3 قبل 4 نيرو بدحريو زوجودلو حدا ب 3 نيرنا ስለዚ እዚኦም ናብ ናይ ሓባር ረቑሒ ክንቅይረልና መጀመርያ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክንረክበልና ናይ ሓባር ረቑሒኦም ረቑሒ ናይ ክልቲኦም 12 ረኺብና ዝነኣሰ ማለት እዩ ስለዚ 12 ክንቅይሮም ኣለና 4 ዝርሖ ብ3 12 እዩ ነዚኣ ብ3 እንድሕራርቢና ነዛ ላዕሊ እውን ብ3 ነርብሓ ነዚኣ ኸ كندي أخذ مثلاً بخندي كنا ربح لنا 12 مثلا الله حكينا سلزي ب4 إنا خنا ربح لنا 3 ب4 12 سبل عدل خا ب4 نربح ماتي سلزي إذا 3 ربحنا 9 تخويناتنا لا 4 من 3 خنا 10 تخويناتنا لا ماتي زغودلو حد زروح ب4 4 3 زروح ب4 خاني 12 سلزي يوم ني حبر رواحي 12 لنا كل يوم حد نوسد 12 كاب 9 زغودل 4 خاني 5 ስለዚ ተመልሲ 5 ኣብልዕሊ 12 ትመፅልና ማለት እዩ ፕሬሲስ ኣብዚኣ ከመደለ 5 ኣብልዕሊ 12 ማለት እዩ ኣብ ቀፂልና ኣብነታት ክንሰርሕ ስለ ዝኾንና ኣብኡ እንዳተረድአና ከይድ እዩ ብዝያዳ ማለት እዩ እዚ እቲ ቀንዲ ተኣሽሙ ስለ ዝኾነ ቤዚክ ክንሕዞ ስለ ዘለና ጥራይ እዚ ማለት እዩ ብድሕሪ ቀፂሉ ድመፅ እንታይ እዩ ሙልቲፕሊካ ኹን ወይ ድማ ምርባሕ ማለት እዩ ምርባሕ ልክ እዙን ቀሊሉ እቲ ቤዚክ ዝኾነ ኢና ኣብዚ ክንምሃር ኣብ ዝቐፅል ኣብነታት ብምውሳድ ኣስፋሕ ኣቢልና ክንሪአና ማለት እዩ ስለዚ 3 ኣብ ልዕሊ 5 3 بلعل 5 زربحو بحدا بلعل 2 يدبلنا بحدا بلعل 2 مالت بفرق مالت نرابح لنا مالت ስለዚህ ኣብዚ ቀሊሊ ምርባሕ ቀሊሊ እንታይ ኢና ተቀሊል ትገብሮ እቶም ረቋሕቲ ነንባዕሎም ነራብሖም እቶም ተመቀልቲ ኻኒ ነንባዕልቶም ነራብሖም እዚ እንታይ ይድብል ኣለኹ 3 ምስ 1 ነራብሖ 5 ምስ 2 ነራብሖ 3 ምስ 1 እንድሕር ራቢሕናዮ ክንደይ ማለት እዩ 3 ዝረብሖ 3 ዝረብሖ ب1 ዝተመቕሎ ن5 ዝረብሖ ب2 ንብለልና ማለት ሓቂዶ ስለዚ 3 ዝረብሖ ب1 ክንደይ 3 5 ዝረብሖ ب2 ክንደይ 10
ስለዚህ ሲምፕል ቀላል ኣይኮነን ድዩ ስለዚህ ምርባሕ ቅልል ይብል ማለት እዩ ምክንያቱ እቲ ተመቃሊ እቶም ተመቀልቲ ብሓንሳብ ዘለዉ ክነራብሖም ንኽእለና ነንባዕልቶም እቶም መቐልቲ ወይ ድማ እቶም ርቑሓትካ ነንባዕልቶም ነራብሖም ማለት እዩ ስለዚ 3 ዝርሆ ብሓደ ጌርና ኣብዚኣ 3 ዝርሆ ብሓደ ዝተመቕሎ ን5 ዝረብሖ ብ2 5 ዝረብሖ ብ2 10 እዩ 3 ዝረብሖ ብሓደ 3 እዩ ስለዚ እቲ መልሲ 3 ብልዕሊ 10 ይመፀልና ማለት እዩ ፕረሲስ ኣብዚኣ እውን ከምኡ ኢና ጌርና ኣብ መርባሕካ ነዚ ይመስል ማለት እዩ ራብዒቲ እንታይ ተሪፋና ደላ ራብዒቲ ምምቃል ማለት እዩ ምምቃል ወይ ድማ ዲቪዥን ኩሉ ግዜ እንታይ ኢና ኢልና ኣብ ጉዝ ክንሰርሕ ከለና ወይ ከዓ ብመልክዕ ጉዝ እንድሕር ተዋሂብና ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክንረክብ ኣለና ሓቂ ዶ ስለዚ 3 ኣብ ርእሲ 4 ኣብ ልዕሊ 8 3 ኣብ ልዕሊ 8 ዝተመቕሎ 1 ርእሲ 4 ኢልና ኣሎ 1 ኣብ ልዕሊ 4 ስለዚ እቶም ረቋሕቲ ወይ ድማ እቶም መቐልቲ በበይኖም እዮም ዘለዉ ሓቂ ዶ 8 4 ማለት እዩ ኣብዚ 8 ኣሎ ብዛ ቀዳመይቲ 3 ኣብ ልዕሊ 8 እታ መቃሊት ከዓኒ 1 ርእሲ 4 ስለዚ ናብ ምንታይ ክንቅይሮ ኣለና ማለት እዩ ናብ ናይ ሓባር ረቑሒ ክንቅይሮም ኣለና እዞም መቐልቲ ወይ ድማ እቶም ረቑሕቲ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክህልዎም ኣለዎ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክህልዎም ድሕር ዳ ኮይኑ ነዚ 1 ርእሲ 4 ዘሎ ናብ ምንታይ ክንቅይሮ ኣለና ማለት እዩ እቲ ረቑሕና 8 ቀይር ኣለዎ ስለዚ ብክንደይ 8 ክኾን ዝኽእል 4 ረቑሒ እዩ ዘለና ስለዚ 4 ብክንደይ ክነርብሕ ኣለና ብክልተ ክልተ ዝረብሖ 4 ክንደይ ይህበና ማለት እዩ 8 ስለ ዝህበና ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ንገብር 3 ኣብ ልዕሊ 8 ሶሪ 3 ኣብ ልዕሊ 8 ዝተመቕሎ ንክንደይ 1 ምስ 2 2 ክመፀልና እዩ 4 ምስ 2 ከዓኒ 8 ክመፀልና እዩ ስለዚ 3 ኣብ ልዕሊ 8 ዝተመቕሎ ን2 ኣብ ልዕሊ 8 ስለዚ ሕጂ እንታይ ጌርና ማለት እዩ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ረኺብና ኣለና ማለት እዩ ስለዚ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ መን እዩ 8 ረኺብና ኣለና ሕጂ ኣብ ምምቃል እንታይ ኢና ንገብር ከምዚ ጌርና ናይ ሓባር ረቑሒ ምስ ረኸብናዮም ክንቅይሮ ንኽእልና ሬስፕሮካል ክንቅይሮ ንኽእልና እቲ ረቑሒ ወይ ድማ እቲ መቃሊ ናብ ምንታይ ክንቅይሮ ንኽእልና ማለት እዩ ናብ ተመቃሊ ንቕይሮ እዚ እንታይ ማለት እዩ ኣብዚ ክቕፅለልኩም እየ 3 ኣብ ልዕሊ 8 ዝተመልኦ ን2 ኣብ ልዕሊ 8 ዘሎ ብከምዚ ክንገብሮ ንኽእልና ክንቅይሮ ንኽእልና 3 ኣብ ልዕሊ 8 ዝረብሖ ናብ ምርባሕ ንቕይሮ እቲ ምምቃል ዝነበረ እቲ 8 ብታሕቲ ዝነበረ ናይታ ካልኣይቲ መቃሊት ብላዕሊ ንገብሮ እቲ ተመቃሊ ዝነበረ ከዓኒ ናብ መቃሊ ንቕይሮ ማለት እዩ ላይክ ዚስ ስለዚ እዚ 8 በዚ 8 ክጣፈልና ይኽእል እዩ መን ተሪፉልና 3 ኣብ ላዕሊ 3 ተሪፉሎ ኣብ ታሕታ 2 ስለዚ እዚ ሓደ ማለት እዩ 8 ዝነበረት ሓደ ኮይና 3 ብሓደ 3 ኮይና ሓደ ዝረብሖ ብ2 ከዓኒ 2 ኮይና ማለት እዩ ስለዚ እቲ መልሲ 3 ርእሲ 2 3 ርእሲ 2 እዚ ሕጂ ብውሱን ጉዝ ተፃሒፉ ዘሎ ናብ ሕውሳስ ጉዝ ክንቅይሮ ከለና ሓደ ሙሉእን 3 ን2 ምስ መቐልናዮም በብሓደን ሓደ ተረፍን ሓቂ ዶ ሓደ ሙሉእን ሓደ ኣብ ልዕሊ 2 ይመፀልና ማለት እዩ ሓደን ፈርቓን ማለት እዩ ባይዘው ሓደን ፈርቓን ይመፀልና ማለት እዩ ስለዚ ብከምዚ ኣገባብ ክንመቅል ንኽእል ኢና ማለት እዩ ቤዚክ እቲ መሰረታዊ ዝኾነ ማቐላ ኣብ ጉዚ ነዚ ይመስል ማለት እዩ ኣብ መወዳእታ ናብ ምንታይ ጌርና ክንሰርሖ ንኽእልና ናብ ምርባሕ ክንቀይሮ ንኽእልና ማለት እዩ ስለዚ ኣብዚኣ እንታይ ኢና ሪእና ዘለና እዚኣ መጀመርያ 3 ብ8 ነይራ ድሓር ንክንደይ መቐልና ን1 ብ4 ስለዚ እዚ ዝነኣሰ ናይ ሓባር ረቑሒ ክንረክብ ኣለና 4 ናብ 8 ክቕይር ኣለዎ ብ2 ምስ ርባሕናዮ 8 ኮነልና እዩ ነዚ ብ2 ተሪፍና ነቲ ላዕሊ እውን ብ2 ነርብሕና ሓደ ማለት እዩ ስለዚ 3 ኣብ 8 ዝተመልኦ ን2 ብልዕሊ 8 ምስ መፀልና እንታይ ክንገብርና ሬስፕሮካል ገልቢጥና ክነራብሕ ኢና 8
3 أبرز شومنت زرافة كلتا بلالي شومنت مسكبرنا خلينا مثلنا 3 أبرز خلتي مثلنا مع 3 أبرز خلتي مسموعنا خاني ناب منتهي مقولنا ناب منتهي نغيره ناب حوساس جزء نغيره مالتي سلازي بحد ملون حد أبرز خلتني مثلنا مالتي